گلاب دین کاکا ریکارڈ نه دی سرور کاکا مات پاسا وا مالا نو څنګه مات کو نو هغه ظالم لس منټ او بو کی تیر کړو دلسم چت نه را دانګوالی دی قسم دې دومره خلک ورته راغلی و چی نه مالا والله دومره درنه جنازه وا هلو خدا تجمع لکدی دس ندی اکرا واخست عائشہ واسی پیرا دی بل دس ندی اکرا واخست عائشہ واسی دا شان دی دس ندی سے پر را واخستو دی بل نے سے پر را واخستو گیر اسو ہلو یار سنگ چلے گلاب دین کاکا سے شو یار گلاب دین کاکا او ظالم پ دنیا کے پون نمبر ریکارڈ جوڑ کو والی او بو کی لس منٹ تیر کڑو نہ مڑا او چر دروانی دا جنازے تھا ہلو نہیں پاس وی نہیں کڑیا لکا مڑا یار دغل تے پنجہ کسانو یار ما ولے وی سورو نہ وی پنجہ میں کلاس میں سے چا بسو کے بس پتہ خلا خلا ہوا عالم ہلو کہ تو وڑی جتا 50000 لائک ویڈیو ملو شی والے نا بس دا سکارو کنا نا موبائل دز مکی لرا واچو نا استاد ہلو وار ستا خو ہر یو ویڈیو پاری تے دی بے والے خپا یار یار خپا پدی ما کنا چ ٹول کمنٹ کی ما تا ویڈیو جوڑا کا او ما تا ویڈیو جوڑا کا نو ما تا ویڈیو سم جوڑا کا اور کدا قسمت تری داسی سم دام سے قسمت یار تو بار مروزا او چ کلا راشی خپا بئی سوچ کی وی ما یار داسی مرا خپا بنی یو کیلو لیمبان میروڑ او ٹول تراو ہلو ہلا نا کس کو بیو شے یار اورے گیا ہلو گیرا بار گیرا بھائی ہلو والی الک یار دا گوڑا میں کار نہ کی گوڑا دے کار نہ کی ہاں کھا بے تنخواہ ور نہ کی ہلو یار مالک سے بھی 100 روپے خورا کا زمانا معاف کا نہ دے معاف کو ہلو مینوال تدا سے خوندور شاعری کا کنا چ خوشحال شی درنا ولے نہ وہی کنا چ زما عمر کا کم وی ست عمر دے زماش زما عمر کا کم وی ست عمر دے زماشی او تا تا چ کم لے کی گٹول دی ماتا راش خبر ہے جوڑ سی صاحب دے یار دا کورس جوڑ شے کا سنگ گیا آو کنا دی کہ گلکا فرماڑی ر زمینداری او کا دی کونا تا اس کے زمینداری نہ مزدوری وا نہ مڑا ولا کمی مجبوری وا نہ مستے نہ کار کو ہلو خیر کونا سنگ چل لے مڑا ز پس کونم ظالم ز زو چپو ما ز خبر امو کی زیا اور ما نہ مڑا ہا ہلو دین ہر تو دی نہ لگی خطرا دا موٹر سائیکل والا کھاوا نہ والا ابا موبائل در کمی ہوئی نہ بس اے موبائل کو ولا علم ہلو استاد بڑا بھی لجی آ جیزو نزا کنا ہلو استاد دا مٹی نہیں سن لگولی ولی غلطی ملا گولی سن ہلو استاد نا ایڈ بھی آو زل خان دا گونو مشتکی دا مسکی وقت ہلو ولی یار تے بے ولی خپائی مڑا رونا را سارا جنگ جگڑی کی یار بس نور وقت میں ور سارا نہ تیری گورا رونا سارا جنگ جگڑی مکا پویش وی کنا نا وقت میں ور سارا تیری گن در تمیم می گورا اتفاق کی برکت وی پویش وی کنا اغا سنگا نو دا گورا توس دا توس دا مات کا داڑی کی ہاں مات می کو سچ اوست دا بندل مات کا ہاں ہلو یار ڈاکٹر سے ڈیری گولے میں کھڑی خوب ناراضی چ سواجا دا بچے صحیح ڈاکٹر ترا گلے بس دا سکارو کنا دیر گولے دے سم کھڑی بیگل تے تماچی گولے اخرا ہیلو
شخصیت مزاحیہ شاعر مزاحیہ خاکو والا نظرا غواڑما دادا رالو خیر جی سنگ خا جی تاس بدی مینا اور دسو وڑان دکا وے جی اجازت تے ہاں بالکل ازا زلا ہیلو الا نا پیغ ل دل تسکی ہیلو ہیلو ہاں سنگ چل دے یار نندیر خوشالہ خوشالہ خکاری یار خبر کو نہیں کنا پ ٹک ٹاک کی دمرا مشہور شے ہم دمرا پرون پلار روان ما یو جی نہ رات اشارہ او کا نو مڑا سی وے ہاں تے وی دا خزے لگا پڑے ران لڑا کا ہاں سوچ کے تلے یار یار جی رضی دا رنگ سنگ گئی یار اسپینی کا نا ندا میں اخکاری والے نا اخکاری والے نا خوب نظر ناراضی بھائی جان سے گئے تو ماچر تلی دلے زل ٹک ٹاک سٹار ایم پر ٹک ٹاک کی بدلی دلے ہاں مڑا لری نہ لگا داڑی چے لے خکاری دی ہیلو یار تے بے والے خفائے یار کل کل میتان دا زڑ ڈیر زیت خپش یار نو خپائی شی کنا تس زی با گولی ہیلو نا ولے لگا یار نم می پری ہوتے دی نا مڑا راڑی چے پیدے کو ہیلو دریم اورز د سم خوړلیم نه دی کور م پریدیم نه خو زما زم ور سره زت کو من ور واله که څنګه چل دی تلا کور نه تلی جوړی راوای ستولی را پسې او کنه راوای سولم وی کمړی سید دی لې وس ګورې مونږ ته راو نړی هلو یا نیت ای زره پخی کا بابا او بچ تی ته پوس درنه کا دعا خو کا ازی باګول پی جن بچ یا غس فوک نه پی جن او پلاری پی جن او نو به تیر الاو واړه کنه ڈاکٹر یار سوچ کے دے دے تلیم کا نا ہاں ڈالا چین تم روک دی گی والے یار دی کے عقل نہیں ہیلو لکھو ڈاکٹر قسم دے سی دماغ سے ہاں دا والے جان سر خبر کی لگی یار ولہ نن سے ڈاکٹر نام دروغ ہو یار والے نو رات وچ دا کم دوی دے لکم دا ہر سٹور کی ملاوی ہاں نو کم دا پلے سٹور کی ہیلو یار یو سوال جواب خورا کا وایا خو غلطی نہ کی گورے نا نا مرد ما دا علامہ اقبال دماغ دی تپوس کو ادا اس سے یہ چ سڑی یوز لوز کی بھی نہیں شس کرے زار ہیلو ہاں یہ ماں تے کنی بھی نوکری ماں تو وے دے یار ولی یار تو ٹریپک کی وکا او گنا یار ٹریپک کیوں کھاگی بار کما یار ولی یار اگے رات وچ ستا کار صرف دال جی شارے بکلاوی ہاں تو بس چاگی لاڑ بار ورو ختم پچکس می ٹولی کولاو کی ہیلو دا بن دوست موبائل اختر خبر چ دا کم وقت کباڑی موبائل راوڑی وے سم کرال نا استاد جی مالی خبر رہا ہے اس میں ہاں سا خبر دی ذرا مجھ سے کو ہیلو لگا مالٹا خورا کا یا مہربانی خنور وایا کنا سا حالت تھی مایا ڈیر ایوان حالت تھی خدا شکر دیر سا خدیر تیر دی مچار سا ڈیر تیر دو تا مایا مالٹا گختا ہیلو یارا نے کا بیگا تا مالا خوب کلے سو روپائے را کڑے ہوئی صحیح ہے کنا بس راروان تنخواہ کی بیرا کٹ لو ہیلو ڈاکٹر صاحب سنگ چل ہاں وای کنا سما سارا تا والله ڈاکٹر صاحب خیر ٹائم خوگی گو سینہ کی میں بریک تے سارا کاگا ہاں سہی محسوس کا سے ظالم تر دی لگولی ہیلو 10 روپے سے لاس کے اڑے اڑے یار دا میو بابا پسے کلو والو 10 روپے راکی والی یار ما ودی بابا والی خو گم تے 10 روپے دے ما دراکی ہاں تے وی زار ولن تے لس لس ور کو ہیلو یار دا سپیچ کلم بارانی کنا تم بھی مال پتہ لگی سنگا تم پ کمرہ باندې چت نشتا ہیلو ہاں جی 500 روپے سوال درنا حکم ہو کا کنا میرا کہیں 500 روپے ہیلو
واله کته به چاواله راځه کې نه دلتا یار په عدالت کې میوالو خواړه وا په عدالت کې څنګه والو خواړه یار هغه جج وی آرډر آرډر میمون بس آرډر کومړه بس یو دوه پیلا چای راوړه هلو ها وای له کنن ډیر خوشاله اوس به ووري ها غزل می 2000 روپے ور کڑی وات کار جوړ دی 2000 سنگ کار جوړ دی څه مطلب یا ما ورته وی که 2000 روپے درکم ته بسو کی وځو خو بده خوشاله نه مړ شم بس ما 2000 ور کوز به اعلان تا وگی کی هلو ولی له کنن د سترګې سری دی خو سای دی لره شاله کړه دی ما وی بي خي کار نه کسو می دل ویلی ګره ولی یار غو سره اوس می ویاله کو ور دم ربط بد می ویاله کنه اړو غاګیو نکو ولی غاګو نکو ګونګیو کنه هلو دا پټی دی دا خرص او سه بداج د دې پټی قیمت څه وای د دې دی جلس لاک او دې بل د دې اته لاک دا څه وی یار دا پټی دی خپل دی نسیا مچ خپل وی خو ډیر کولې هلو او لږه ما نه ما نه پریا وای یو تو کاری مې په پنجاب راته یار نه کا ها تا سره یو دو پنځه وشته دي ها وشته دي یو ته ماته سر جی انټر وای تا کس راغله راځه راځه کې یا پچې تعلیم کیسه مره درې ما کوړ او دا اور پسې بار ملته ته